بھائی جو اج تساں چیک کرانے ہیں جی ڈگار نا گاؤں۔ اے جڑا گاؤں ہے نا، اے ڈڈیال آخری گاؤں ہے۔ ڈڈیال نی آخری حد ہے، آخری گاؤں ہے۔ مطلب اس تو اگے جے تساں جاسو، شروع ہوئی جانا جی ضلع کوٹلی، اور ضلع کوٹلی نے علاقے شروع ہوئی جانے۔ بیک سائیڈ تساں نظر آئی رہیا ہوسی جی ڈگار نا کس، ڈگار نا پل۔ اتھوں جا پانی بہی رہیا جی، بڑا ہی تیزی نال بہی رہیا۔ اور جے پانی ہے نا جی، بارشاں والا نہیں پانی، اے چشمے والا پانی آئی رہیا۔ اس وقت پانی تکو بالکل صاف ستھرا پانی ہے، دودھا نی طرح، چٹا سفید۔ تساں تکنے ہوسو پچھے دتا پھاٹک۔ روڈ تے تساں نظر اچھنی پئی گیا ہے پھاٹک۔ ہن پھاٹکے سوں اگے کسا جایا؟ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں ہاں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج اساں تساں نی خدمت وچ ایک اور نئی ویڈیو گھن تے حاضر ہوئے ہاں جی۔ اج اساں موجود ہاں جی ڈگار نے مقام پر اور تساں چیک کراساں جی ڈڈیال نا علاقہ۔ اے ڈڈیال نا جا علاقہ ہے نا جی، اے ڈڈیال نی آخری حد ہے، آخری گاؤں ہے۔ مطلب اس تو اگے جے تساں جاسو، شروع ہوئی جانا جی ضلع کوٹلی، اور ضلع کوٹلی نے علاقے شروع ہوئی جانے۔ اے جڑا گاؤں ہے نا، اے ڈڈیال آخری گاؤں ہے۔ اج تساں جڑی ویڈیو چیک کراساں جی، او ڈگار نی ہوسی۔ اج جو اج تساں چیک کرانے ہیں جی ڈگار نا گاؤں۔ جی ماڑے دوستو، تساں ڈگار نی ویڈیو چیک کری رہے ہو، یقیناً تساں انجوائے کری رہے ہو۔ اے جی تساں ویڈیو چیک کیتی ہے جی، اے اساں بازار سوں شروع کیتی ہے، بازار تساں دسیا، اس تو اگے آئے ہاں، مین روڈ تساں دسی ہے، مین روڈ وچ علاقہ لگنا سی، اساں چیک کیتا۔ اساں آخری حد تک نہ گئے جی، کوٹلی روڈ تک نہ گئے، چھوچ روڈ تک نہ گئے۔ اساں اتھے ہن واپس اساں تساں چیک کراساں جی، محلیاں وچ جاساں، گلیاں وچ جاساں، تساں چیک کراساں جی محلے۔ تے بیک سائیڈ تساں نظر اچھنی ہوسی، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی۔ اے ساڑے کسے بھرا نی، کسے چاچے نی کوٹھی ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ اللہ اس وچ انہاں رہنا نصیب فرمائے۔ تے اس ڈگار نے علاقے تساں جو تکیا جی، تساں کی کوٹھیاں وی نظر آئیاں ہوسن، سادے مکان وی نظر آئے ہوسن، مطلب کہ مکس اے علاقہ ہے جی۔ تے باقی ہن اساں جلنے آں جی، جا ڈگار نا کوئی علاقہ ہے، او تساں کی چیک کرانے آں۔ جی ماڑے دوستو، تساں ڈگار نی ویڈیو چیک کری، یقیناً تساں انجوائے کری رہے سو۔ اساں ہن نکلتے ہیں جی بازاروں تو اور آئی گئے ہیں جی محلیاں وچ۔ اتھے تساں چیک کری، بیک سائیڈ تساں نظر آئی رہیا ہوسی جی ڈگار نا کس، ڈگار نا پل۔ اتھوں جا پانی بہی رہیا جی، بڑا ہی تیزی نال بہی رہیا۔ اور یہ پانی ہے نا جی، بارشاں والا نہیں پانی، اے چشمے والا پانی آئی رہیا۔ اس وقت پانی تکو بالکل صاف ستھرا پانی ہے، دودھ نی طرح چٹا سفید۔ اسی بندہ اگر پینا چاہے تو پی بھی سکنا ہے، کیاں کہ چشمے والا پانی آئی رہیا تو گندا نہیں ہونا ہے۔ تو باقی ہن اساں کی جلنے ہیں جی، ہور کی اگر محلہ شلہ آیا، اور تساں کی چیک کرانے ہیں۔ جی ماڑے دوستو، تساں ڈگار گاؤں نی ویڈیو چیک کری، یقیناً تساں انجوائے کری رہے سو۔ تے ہن تساں تکنے ہوسو پچھے دتا پھاٹک، روڈ تے تساں نظر اچھنی پئی گیا ہے پھاٹک۔ ہن پھاٹکے سو اگے کسے جایا؟ ظاہر ہے ہن اتھوں اساں کی اجازت گھننی پیسی ہے، پھاٹکے سو اگے جانے سو۔ ظاہر ہے اتھا اساں بندہ موجود کونی ہے، تے اجازت کسے گھنساں ہے؟ پھاٹک ہوئی گئی بند، تے ماڑے لے ویڈیو وی ہن بند ہی لگنی اگے۔ تے او ہن نظام کونی دسنا ہے کہ ہن اے پھاٹک تساں تکو فل دیسی ماحول نا بنتا ہے جی، کوئی لوہے شوہے آلا وی نہیں، ہور کوئی سارا چیزاں نا نہیں ہے، باقی جا بنتا ہے بالکل ہی بانساں نا بنتا ہے۔ ظاہر ہے اتھا اساں قدرتی حسن وچ آئی گئے، ظاہر ہے اتھا جی چیزاں ہیاں قدرتی ہیاں، تے پھاٹک جا بنایا نا، اور قدرتی جا بانس ہے نا، اسی کٹی نا، اسی کٹ شٹ لائی نا، تے تاراں شاراں ماری نا، پھر جوڑیا نا۔ ہن اساں اتھا کوئی پاپا شاپا کون لبھا، اس کول اساں اجازت گھننا تاں باقی اگے ہور کوئی ویڈیو بنائی سکاں۔ تے ماڑے خیال ہن اینڈ ہی لگنا پیا، تے اجازت ہی گھننا، شام وی ہونی پئی، نیرا وی پینا، تے نیرے سو اساں بڑا ڈر لگنا ہے۔ ظاہر ہے اتھا ہن جنگلے چ آئے آں، کوئی کتا بلا نہ نکلی اچھے، اساں کتیاں بلیاں کو بڑے ڈرنے آں۔ عثمان صاحب ساڑے جیڑے آئے نا، او کوئی زیادہ ہی ڈرنے۔ پہلے نہ پہنچے چنگے وے۔ اگے ہی کتا اساں پیا آ، کالا جا، بالکل کالا سی، دند خالی اس نے چٹے نظر اچھنے پے سن اساں کی۔ تے او پیا تے اساں لت اپر چائی گھندی آ، تے ماڑی ڈر ہی لگنا پیا، نیرا پئی گیا، تے کالا کتا نظر وی نہیں اچھن گے، دند تے اس نے اگے نظر اچھنے سن، او وی نظر نہیں اچھن گے۔ تے باقی ہن اساں کی اجازت، دوبارہ اساں خدمت اس طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت جی، فی امان اللہ۔ مچھر بڑے بننے پے جی۔